In the name of the Father and the Son and the Holy Spirit, one God, Amen. Today's Gospel talks about the miracle of healing of paralytic man who was carried by his four friends and the Lord through the roof of the house where Jesus was, since they could not get him through the door. The Bible said about Jesus today, when he saw their face, he said to him, "Man, your sins are forgiven you." The face of the four friends was much stronger than that of the homeowners. The Lord Jesus Christ performed the miracle and healed the man and forgave his sins because of his friend's faith. That means that God can work through us. If you have a strong faith, and the God can work with us through other faith. The faith of those men was alongside with 3 points. Trust in God. First point, trust in God. Second, belief in a message. Third, drive to overcome obstacle. First point, trust in God. The simplest definition to faith is trusting in God's promises and the assurance that it will happen at the right heavenly time and in the way God sees right, whether by prompt or delayed response. We ought to trust in God's righteous plans of us. The person who trusted God and his promises surrender his life to him and prays, saying, "God, choose for me the right time and the manner in which deemed right your eyes." For that our teacher, St. Paul the Apostle, said, "We know that all things work together for good to those who love God." If you love God, everything will work to good for you. The word "no" means that we are positive that all things, good or bad, work together under one condition, that we love Jesus Christ. And those who love God trust in his promises. With this faith, one would accept everything God allows in his life from tribulation, just like the martyr and the confessors did, because he knows what's best for us. We rejoice and take comfort in this right faith. For that, St. Paul the Apostle said, "So we are always confident, knowing that while we are at home in the body, we are absent from the Lord, for we walk by faith, not by sight." Second point, believe in a message. Those four friends had faith in a message to pray to the Lord Jesus Christ so he may heal their friends' paralytic. Each one of us has a message in our life. God created us so we may have a message that through which we can prove our faith. This message may be in serving God, in serving our households spiritually, or in the practical testimony to our Lord Jesus Christ. The important thing is that through this message, we express our love to God and our strong faith in him. It's also important to know what the purpose of this message on earth is to reach Jesus Christ. The purpose of message for the four friends was to reach Jesus so he may heal their friends. Our purpose is also to reach Jesus so he may heal our wounds. Last point, drive to overcome obstacles. Those four friends were in agreement on one thing, overcoming obstacles in order to reach Jesus. Do we overcome Satan obstacle, or do we give in to them? Satan might plan in us despair where we will lose our hope in the heavenly kingdom and
and reaching the bosom of our Lord, where we lose our hope in solving problems. Look at Daniel in the lion's den. God sent his angel, shot the lion's mouth, but Daniel had hope. Even if you are thrown in the fire like the three boys, you should have hope that God will save you in the middle of fire. I mean the fire, the trials in our life. Everything is possible to God, but I can do all things in Christ who strengthens me. I am amazed at Jonah in the belly of the fish. He prayed with great hope and faith and said, I cried out to the Lord because of my cries, and you heard my voice. And Jonah continues to say, I have been cast out of your sight, yet I will look again towards your holy temple. And in the end of his prayer, in the chapter second in his book, he said, but I will sacrifice to you with the voice of thanksgiving. My beloved, we need to have the faith that those friends had, a strong faith, along with trust in God and his promises. We need to have their feeling of having a strong message and their devotion in overcoming all obstacles. If we have the same faith, then without a doubt, we will reach our God in all his glory. Glory be to God forever and ever. Amen. عندنا حدثتين في الكتاب المقدس بيتكلموا عن شفاء المفلوج. الحدثة الأولانية اللي هو عند بركة بيت حزدة، ودي بتتقال دايما في الصوم الكبير. الحدثة الثانية المذكورة النهاردة وهو شفاء المفلوج المدلى من السقف، نزلوا مفلوج من السقف. والاثنين كان هدفهم حاجة واحدة، مغفورة لك خطاياك. متهيألي كل واحد فينا محتاج يسمع الكلام ده، أو كل واحد فينا نفسه أن تتغفر الخطية بتاعته، خطايا قديمة، خطايا بنعملها دلوقتي، نفسه أنه يقدم نفسه لربنا في نهاية الأيام بلا خطية، أو على الأقل ربنا غفر له الخطية. كل واحد فينا نفسه يسمع الآية اللي اتقالت النهاردة، مغفورة لك خطاياك. كل واحد فينا كده، بس الحكاية ما تجيش كده يعني كلمة وخلاص، ده في خطوات حصلت النهاردة. الحقيقة الخطوات دي حصلت مش من الإنسان المفلوج، حصلت من الفريندز بتوعه اللي هم الأصدقاء بتوعه، هم اللي عملوا كده، عملوا خطوات عشان الإنسان ده ينال المغفرة. تعالوا مع بعض ناخد يعني أربع نقط، أربع كلمات بسرعة مذكورة في الكتاب المقدس. أول حاجة يقولوا صعدوا إلى السقف. الصعود في حياتنا بيعني أنا باصص على السماء فوق، طول ما أنا ببص على الأرض بشوف اللي تحت رجلي، لكن ببص على السماء أرحاني في حاجات جميلة في السماء مستنياني. أقول لكم قصة كلكم عارفينها، عارفين مايكل أنجلو؟ مايكل أنجلو رسم كاتدرائية سان بيتر في روما، قعد سنين كتيرة، 3 أو 4 سنين يرسم الأيقونة هو نايم على ظهره، أيقونة السقف بالذات، نايم على ظهره. لما خلص بعد 2 أو 3 سنين وتفر المدة، مدة طويلة قوي، لما نزل ومشي في وسط الناس بقى ماشي باصص لفوق. الناس مستغربة، الناس دايما تبص قدامها، تبص تحت رجليها، لكن ده باصص كده ماشي وباصص كده على فوق. فقالوا له أنت إيه اللي بتعمله ده؟ لهم تعودت أن أنظر إلى فوق. الحتة دي بالنسبة لنا لو تعودنا أن هنبص على السماء، تبقى أول خطوة لينا ننال المغفرة. طول ما احنا نبص على الأرض، حاجات اللي في الأرض، يبقى بنعمل خطايا لأن الأرض مليانة خطايا، ما بنرتقيش فوق مستوى الخطايا أو مستوى الأرضيات. عشان كده كان أول خطوة عملوها، هم فشلوا يدخلوا من الباب، أول خطوة عملوها أنهم صعدوا
يعني يلا نرفع عينينا لفوق في السماء عشان ننال غفران الخطايا. تاني خطوة قالوا كشفوا السقف. كشف السقف بيعني كشف الخطية بتاعتي. أنا اتبصيت على السماء وفرحت بس عندي خطايا، عايز أكشف الخطية بتاعتي، عايز أروح أقول لربنا أنا آسف يا رب على الواحد اتنين تلاتة. كل ما الإنسان بيحتفظ بالخطايا بتاعته كل ما الإنسان بيبقى مثقل. فدول قالوا إيه؟ لا إحنا نكشف بقى الخطية بتاعتنا، نكشف هذا الإنسان. وإنسان ده طبعا ما كانوش عارفين إن هو يعني يحمل خطايا، عشان كان المسيح قال له مغفورة لك إيه؟ مغفورة لك خطاياك. يبقى المعنى في موضوع كشف السقف ده، كشفوا السقف، إن هم إيه؟ يعملوا إيه؟ شفوا الخطية بتاعتهم. في قديس مشهور اسمه نيقوديموس الأثوسي. عارفين الكسب الأثوسي ده جاي منين؟ حد يعرف الأثوسي جاي منين؟ جبل آثوس. في جبل مهم قوي في اليونان في جريس اسمه جبل آثوس. بيعيشوا هناك الرهبان عيشة مختلفة تماما عن الرهبانة يمكن في بلاد كتير. ما عندهمش مثلا نور، مثلا يعني ما عندهمش نور. مجموعة أديرة جوه في جبال آثوس. لو رحتوا اليونان ما تعرفوش تروحوا، لازم تاخدوا فيزا للجبل ده عشان تروحوا الجبل ده. مع احترامي للسيدات كلكم ممنوع دخول اي ست هناك خالص، حتى انثى الحيوانات ما بيدخلوهاش. النظام هم مالناش دعوه، مش هي دي بنتكلم فيها. لكن عندهم قديس حلو قوي اسمه نيقوديموس الاثوسي، وليه حقيقه اقوال كتيره جميله. انا اخترت النهارده احنا بنتكلم على كشف الايه الخطيه. انا كشفت الايه السقف، يعني بكشف خطيه، لان السقف بالنسبه لي انا محتمي في خطيتي، انا بعمل خطيه في الدره حد شايف بيني وبين نفسي او بيني وبين البيت اللي انا قاعد فيه. لا اكشف، طلع الخطيه. فقال تعبير جميل قوي، قال ايه؟ قل لي ما هو الافضل، ان تعترف بخطاياك في الكنيسه امام الله وأبيك الروحي، أم أن تعلن هناك أمام الجميع؟ يعني قل لي إيه الأفضل. ده هو قال كده، قل لي إيه الأفضل، إن خطيتك تعلنها في الكنيسة وقدام أبوك الروحي اللي هو أب الاعتراف، أقصد كده يعني، ولا استنى بقى على خطاياك وتتكشف كلها وتعلن في يوم الدينونة؟ اكشف دلوقتي عن خطية زي ما كشفوا هم عن السقف علشان ينال هذا الإنسان غفران الخطايا. أول خطوة عشان ننال غفران الخطايا، بص على السماء، بص على فوق، اصعد بروحك وبحياتك وبعينيك وبحواسك كلها لفوق. تاني حاجة من فضلك اكشف الخطية. ثالث حاجة يقولوا كده نقبوا. خلي بالكم الفكرة عشان تبقوا عارفين، هو السقف معمول بالخشب، فراحوا كشفوا حتة من السقف ما لقوش المسيح لسه، يعني لسه عايزين يوصلوا المسيح تحت. فنقبوا يعني ايه؟ كسروا حاجات، شالوا حاجات، ازالوا حاجات، ازالوا السقف الخشب، يعني الجزء الخشب اللي تحت رفع السقف ده. زي مثلا ما نيجي نقول كده السقف ده من طبقتين، فكشفوا الطبقه الاولانيه وبعدين عايزين ينزلوا بقى المسيح، فراحوا نقبوا. نقبوا يعني شالوا، ازالوا. انا عرفت ان السماء هو ملجئي في الاخر، دي رقم واحد، وعرفت ان لازم اكشف الخطيه وكشفتها. بعد ما تكشف الخطيه ما ترجعلهاش تاني بقى. يقول كده ازاله، الازاله، زيل الخطيه من حياتك، مش هرجع لها تاني، وبالذات الخطايا الصغيره. والمسيح حذرنا وقال ان الخطايا الصغيره دي عامله زي الثعلب الصغير اللي بيدخل يفسد الكرم كله. عشان افكركم بالحكايه ديت في الازاله، خلي بالك لو عندنا أجمل سفينة تايتانيك مثلا، أنا ما أعرفش غرقت إزاي يعني، لكن زي تايتانيك يعني أجمل وأكبر وأقوى سفينة وأغلى سفينة موجود، لو فيها خرم واحد يحصل إيه؟ يغرق خرم، مش كده؟ الخرم ده هو الثعلب الصغير في حياتك، الخرم ده هو اللي بيدخل ينخور في حياتنا. ابعد عن حاجتين علشان تحس إنك بتزيل الخطية، ابعد عن المكان وابعد عن الأشخاص. ابعد عن المكان اللي بتعمل فيه الخطية بتاعتك،
ابعد عن المكان اللي بياخدوك اصحابك تسهروا سهرات ولا تعملوا قعدات ولا تشربوا مشروبات ولا ابعد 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 عن المكان، وابعد عن الاشخاص حتى لو كانوا اصدقاء ليك مقربين، لان هم دول اللي بيضروك، هم دول يقولك تعالى اعمل خطيه، هم اللي مش عايزين انسان يعيش في البر، هم عايشين في الخطيه، فعايزينك انت كمان تندمج في الخطيه. من فضلك من فضلك ابعد عن حاجتين دول، ابعد عن المكان اللي بتمارس فيه الخطيه، وابعد عن الاشخاص اللي بيخلوك تدين وخلوك تسقط في الخطايا دي، اللي هي الحاجات اللي المفسده للكرم. فاول حاجه قلناها احنا دلوقتي المثل بتاع الاربع اصدقاء دول عملوا خطوات فنال الانسان اللي معاهم مغفره الخطايا. واحد صعدوا فاصعد بفكرك للسماء، بص على السماء، الله السماء جميله حلوه. اتنين اكشف، ما هو السماء مش تدخل السماء، انت عندك خطايا اكشف خطاياك. ثلاثة زيل الخطيه اللي هي موضوع التنقيب، نقبه في السقف عشان نزله الايه المسيح، الشخص قدام الايه المسيح. اخر حاجه يقول كده دلوا السرير، دلوا السرير يعني نزلوه لتحت. النزول هنا بيعني الاتضاع، محدش هيدخل السماء متكبر، محدش هيدخل السماء حاسس بنفسه، محدش هيدخل السماء حاسس بمركزه، محدش هيدخل السماء ومعاه يقول انا امين خدمه او انا خادم خالص، ولا كاهن ولا اسقف، مش هيدخل السماء بالطريقه دي خالص خالص. لا، احنا ندخل السماء باتضاعنا. عشان كده لما قديس مكاريوس الكبير كان في صراع مع الشيطان قال له انت بتصوم وانا ما باكلش، الشيطان بيقول له كده، وانت بتصلي وانا ما بنامش، او بتسهر في الصلاه يعني وانا ما بنامش، بشيء واحد بتغلبني يا مقاره، مقاره اللي هو قديس مكاريوس، بالتضاع. عشان كده فكره انه يدله كان ممكن، على فكره لو الناس دول فكروا بطريقه تانية، بس هو المثل جميل وحلو، مش مثل على فكره، دي معجزه، معجزة جميلة وربنا بالوحي الإلهي. كان ممكن بدل ما يطلعوا فوق ويتعبوا وينزلوا من فوق، كانوا دخلوا أي مكان كده في أوضة غريبة وكسروا الحيطة وراحوا دخلوا الشخص ده خلاص، هي فكرة التكسير وفكرة الدخول. لكن فكرة النزول مش هنلاقيها غير من فوق لتحت، انزل واتضع قدام ربنا، لأنه يرفع الإيه المتضعين ويذل المستكبرين. لما اتضعت المرأة الكنعانية قدام المسيح، المسيح ادها كلمتين جامدين، قال لها ليس حسن خبزا ان يؤخذ، ليس حسن ان يؤخذ خبز البنين ويطرح للكلاب. الكلاب هي ما اقصدش ان هي كلبة، اقول لها انت في مفهوم اليهود لانك امرأة كنعانية بيقولوا على اليهود، بيقولوا على الكنعانيين انهم كلاب. قال لها كده في نظر اليهود اللي باصين عليك دلوقتي كلهم انت ايه الوصف اللي هي وصفته، او قال لها ليس حسنا ان يؤخذ يتاخد خبز البنين اللي هي المعجزات والحاجات دي ويطرح للكلاب اللي هم مين الكنعانيين، عشان هي انسانه متضعه. قالت ايه؟ عندك حق يا رب، والكلاب ايضا تاكل من الفتات الساقط من مائده اربابها. مش احنا كلاب؟ احنا بناكل الفتات اللي نازل من الناس اللي هم قاعدين، بقى اليهود الحلوين اللي عمالين يتعظموا يعني. فتات، والكلاب ايضا تاكل من الفتات الساقط من مائده اربابها، اربابها يعني اصحاب الموائد. اتضعت، المسيح امتدحها وقال لها ايه؟ ايمانك، لم ارى ايمان مثل هذا. قال كده على المراه الكنعانيه اللي هي مش من جنسه، لها لم ارى ايمانا مثل هذا. موسى النبي كان بيتعاظم بكل موسى الأسود أو موسى القوي، كان بيتعاظم بكل الحاجات اللي بيعملها غلط، لكن لما اتضع ابتدى يسقي الرهبان، ولما دخل الدير ابتدى يسقي الرهبان في الخفاء ليلا من ما حد ياخد باله وما حدش يعرف مين اللي بيملى لهم الجرات، الجرة اللي هي بيحط فيها الماء زي الزير كده، يملى الزير بالليل وما حدش يعرف. هنا المسيح قبله. أختم بالقصة بتاعت قديس موسى الأسود. لما قالوا له ادخل الايه مجمع، مجمع ده عارفين المجمع اللي هو ايه؟ المجمع اللي هو المكان اللي بيطبخوا فيه، كيتشن يعني، وابتدي بقى ساعد شوية كده، ادخل المجمع واشتغل مع الرهبان.
قال لهم طب انا اعمل ايه يعني؟ هو لسه بقى جاي من الحياه بتاعه العالم. قالوا له ايه؟ نقي الفول. عارفين الفول؟ ففي حبايه فول سودة وحبايه ايه؟ يعني حلوه يعني. اتعمل الفول وابتدى ياكل. فرئيس الدير لاحظ ان هو ايه؟ بيجي ياكل الحبايه السليمه الحلوه ويسيب الحبايه السودة الوحشه. ده القديس موسى الاسود. ياكل الحبايه الحلوه السليمه اللي لونها حلو ويسيب الحبايه السودة. راح رئيس الدير بحكمه جاب واحد من الرهبان قال له استحمل اللي هعمله فيك. بس قال له كده. مره واحده رئيس الدير راح مزعق في الراهب ده وراح لطش بالقلم. انت بتاكل الحاجات الحلوه بتسيب الثاني لاخواتك ياكلوه؟ الاسود ده ياكلوه اخواتك؟ راح القديس موسى الاسود في التضاع وقال هذه اللطمه على خدك يا موسى لانك اسود الايه؟ القلب. لما اتضع جاله رئيس الدير بعد فتره وخده وقال له الان يا موسى صرت ابيض في قلبك. يعني السواد اللي بره ما احنا نبصش عليه. عايزين القلب اللي جوه لاتضاعه. اربع خطوات عشان ننال الغفران. ارجوك نطلع النهارده نحاول نطبقهم وانا معاك. ارفع ذهنك للسماء زي ما الناس دول صعدوا لفوق. دي اول نقطه. باصص على السماء وفرحان بالسماء الجميله. ابقى مشتاق ان انا يعني اكشف خطيتي لو كشف السقف. مشتاق ان انا اعترف بالخطيه بتاعتي. ثالث خطوة أزيل الخطية بالذات الخطية الصغيرة. ورابع خطوة أتضع قدام الله فيرفعنا في زمان الافتقاد. إلهنا كل مجد من